ассалому алайкум бинандагони азиз, нашри навбатии барномаи иттилоотии навид мустақиман аз телевизиони Сафина манзуратон мегардад. Дар студия Дилафрӯз Комилзода. имрӯз асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомали Рахмон бо мақсади шиносоӣ бо ҷараёни корҳои бунёдкорию созандагӣ ба истиқболи ҷашни 30-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон, оғози корҳои сохтмонӣ дар як қатор иншооти нав ва мулоқот бо сокинону фаъолон ба ноҳияи Нуробод ташриф оварданд. ҷузъиёти бештар дар шаҳри ҳамкоронамон. صبح روز 7 میلیون سال 2021 اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با مقصد شناسایی با جریان کارهای بنیادکاری و سازندگی به استقبال جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان آغاز کارهای ساختمانی در یک قطار انشاءات نو و ملاقات با ساکنان و فعالان بر ناحیه نوروباد تشریف آوردند. پیشوای ملت محترم امامعلی رحمان را در شهرک دربند مرکز ناحیه نوروباد رهبریت فعالان و نمایندگان جوانان و اهل فرهنگ با صمیمیت بی‌اندازه و روحیه بالیده استقبال نمودند. مرحبا محبوب قلبی اهل نوروباد ما بر دیار وحدت آباد و گوهر بنیاد ما بر دیار وحدت آباد و گوهر بنیاد ما مهر وحدت پا بجا در قلب خلق شاد ما مهر وحدت پا بجا در قلب خلق شاد ما نام تو سر لوح اندر دفتر جاد ما نام تو سر لوح اندر دفتر جاد ما نه بنیاد گشت و راه در قلبی زمین تاجیکان را کرده یک ملت نورآفرین نقاب بنیاد گشت و راه در قلبی زمین تاجیکان را کرده یک ملت نورآفرین شهرت ملت رسید امروز در چرخ برین شهرت ملت رسید امروز در چرخ برین ای عزیزی ملتم ای سروری وحدت قرین ای عزیزی ملتم ای سروری وحدت قرین مرحبا ای مقتدای تاجیکی روی جهان تاجیکستانی عزیزم را توی زور توان مرحبا ای مقتدای تاجیکی روی جهان تاجیکستانی عزیزم را توی زور توان نام تو در سینه یا در دیده ای پیر و جوان نام تو در سینه یا در دیده ای پیر و جوان وارثی ارزنده سامانیان تا جاویدان وارثی
کمی ما را نگه دارد خدا به شماری کم شماری دهر ما این کمی ما را نگه دارد خدا پرچمی ما را نگه دارد خدا همچو رمزی سرفرازی های ما پرچمی ما را نگه دارد خدا دولتی ما را نگه دارد خدا سروری ما را نگه دارد خدا رهبری ما را نگه دارد خدا امروز اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامالی رحمون در ناحیه نوروباد نخست با لایحه بنیاد راه موشنگرد راغون آبیگرم نوروباد شناس شدند. لایحه به 3 مرحله جدا کرده شده است. اقدام مذکور ادامه تشبسات در سمت برآوردن کشور از بنبست کمیونیکاسیونی و تبدیل دادن مملکت به یک قلمروی واحد ترانزیتی ارزیابی گردید. تفصیلات در تهیه همکسبانی ما. سروری دولت محترم امامالی رحمون در ناحیه نوروباد نخست با لایحه بنیاد راه موشنگرد راغون آبیگرم نوروباد شناس گردیدند. تطبیق این لایحه مهم در ادامه اقدامات دولت و حکومت مملکت جهت به کشور ترانزیتی تبدیل دادن تاجیکستان روی دست گرفته شده است. لایحه به 3 مرحله جدا کرده شده. مرحله یکم آن راه اساسی آبیگرم تگ کمر مسافه 13 کیلومتر را در بر میگیرد. ضمن معرفی لایحه اطلاع داده شد که در این مرحله ساختمان نقب‌های قندک با درازه 1.6 کیلومتر و قرغوش 1.7 کیلومتر، بنیاد 5 پل نو، تجدید 1 پل، 28 ایستگاه پیاده‌رو با مساحت 14860 متر مربع و گذاشتن علامت‌های راه با درازه 112.5 کیلومتر پیش بینی شده است. مبلغ گذاری مرحله یکم 178.1 میلیون دلار را تشکیل می‌دهد که 110 میلیون گرانت بانک آسیایی رشد، 40 میلیون قرض فوند سازمان کشورهای صادرکننده نفت، 28.1 میلیون دلار سهم حکومت جمهوری تاجیکستان میباشد. امروز ساختمان راه автомобилгарди آبیگرم نوروباد آغاز گردید. این زمان در قطعه یک کارهای آمادگی برای سفربر نمودن تکنیک و تجهیزات‌های ساختمانی رفته ایستاده است. پودرچی قطعه یک شرکت خطایی خونان راو بریج کانستراکشن گروپ می باشد. نظارت کارهای ساختمانی را شرکت های مشترک ترکیه و ژاپن CTI و تمیلسو می برند. این زمان در انشاءات کارهای آمادگی رفته ایستادن سفربر نمودن تکنیک و تجهیزات ها ساختمان شهرچه ساختمانچیان و دیگر کارها نسبت این قطعه رفته ایستادند. مرحله دوم لایحه از 44.10 کیلومتر راه اساسی تگ کمر نوروباد و از 45 کیلومتر راه بین دهوی عبارت بوده با راه نو اساسی پیوست می شود. در دوره این مرحله ساختمان نقب تگ کمر با درازه 2.6 کیلومتر 6 پل نو تعمیر و تجدید 1 پل موجوده، 1 پل منطقوی 54 ایستگاه پیاده‌رو با مساحت 27312 متر مربع و نشانه‌گذاری 107.2 کیلومتر را در نظر داشته شده است. برای ما باعث افتخار است که در چنین لایحه بزرگ شرکت ما اشتراک میکند. تا امروز از جانب شرکت ما بیشتر از 70 تکنیکای راهسازی به قطعه‌ای که به ما وابسته است آورده شده است. در قطعه دوم الکی کارهای زمینی آغاز کرده شده است. ما باوری داریم که لایحه را با صفت بلند انجام می‌دهیم. سرچشمه مبلغ‌گذاری مرحله دوم از حساب قرض بانک اروپایی تجدید و رشد بوده 150 میلیون دلار آمریکایی را تشکیل می‌دهد. در دوره استقلالیت به واسطه با دستگیری پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامالی رحمون بسیار لایحه‌های راهسازی برای از بنبست کمیونیکاسیون برآوردن جمهوری تاجیکستان به اجرا شده ایستاده است. حالا از آن جمله لایحه ساختمان راه автомобилгарди آبیگرم نوروباد
оғоз гардида тамоми техникаҳо омода шудааст. Мо корҳои заминиро карда истодем. Аз он ҷумла дар хиттаҳои 4, 6, 7 ҳам корҳои заминӣ омода шуда истодааст. роҳсозони тоҷик таҷрибаи баланд доранд. мо ин роҳро дар муҳлатҳои пешбинӣ шуда бо сифати баланд месупорем. инчунин дар доираи лоиҳаи имрӯз оғоз шуда 70 километр роҳҳои ноҳияҳои зикргарда низ бунёду аз навсозӣ карда мешавад. марҳилаи сеюми лоиҳаи мазкур сохтмони пули бузург буда бо дарозии наздики 760 метр бунёд карда мешавад. маблағгузори пули бузург аз ҷониби бонки осиёгии сармоягузорӣ инфрасохторӣ амалӣ мегардад ки ҳаҷми он $50 миллион амрико мебошад. зимни муаррифии лоиҳа ба президенти кишвар муҳтарам Эмомали Рахмон иттилоъ дода шуд ки барои тайёр кардани лоиҳаи муфассал ва асоснокунии техникии иқтисодии пули мазкур созишнома байни вазорати молия ва бонки осиёгии сармоягузории инфрасохторӣ ба маблағи $3.2 миллион ҳамчун кӯмаки техникӣ ба имзо расонда шудааст. бисёр хушҳолам ки корхонаи мо бо корхонаи воҳиди давлатии лоиҳакашии инфрасохторҳои нақлиётӣ дар ин лоиҳа саҳм мегузорад. мо бо ҳамтоини тоҷики худ кӯшиш мекунем ки корҳои роҳсозиро бо сифати баланд ба анҷом расонем. то ин дам ширкатҳои паймонкор ҷалб шуданд ва корҳо бо суръат амалӣ гардида истодааст. тадқиқотҳо аллакай дар баъзе қитъаҳои роҳ ба роҳ монда шудааст ва техникаву мошиналоти зарурии роҳсозӣ барои анҷоми босифати корҳо сафарбар гардидаанд. дар маҷмӯъ дар доираи амалӣ кардани лоиҳа $3.4 миллиард сомонӣ сарф карда мешавад. ҳамчунин тамоми васоити техникии роҳсозӣ ки иборат аз мошиналоти пешрафта мебошанд ба маҳалли сохтмони асосӣ дастрас гардидааст. сарвари давлат муҳтарам Эмомали Рахмон пас аз шиносиёи пурра бо ҷараёни татбиқи лоиҳа дар ҳамин ҷо бо бардоштани парда аз болои санги рамзӣ ба корҳои сохтмонӣ роҳи мошингарди роғун обигар Нуробод расман оғоз бахшиданд. президенти кишвар муҳтарам Эмомали Рахмон ба муносибати оғози бунёди боз як иншоот барои кишварамон бузург дар назди сокинон ва меҳмонони ноҳияи Нуробод суханронӣ карданд. сарвари давлат нахуст кули сокинони водии Рашт, вилояти мухтори Кӯҳистони Бадахшон ва ҳамаи ҳозиринро ба муносибати оғози корҳои сохтмонӣ дар ин роҳ ки боз як иқдоми нек дар раванди бунёдкориву созандагӣ ба ифтихори 30-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон ба шумор меравад табрик карданд. таъкид гардид ки ҳадафи давлату ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз бунёди инфрасохтори нақлиётӣ дар минтақаи Рашт аз он иборат аст ки рушди соҳаҳои мухталифи ноҳияҳои водӣ ва вилояти мухтори Кӯҳистони Бадахшонро аз тариқи роҳи алтернативӣ таъмин ва дар ин замина даҳҳо ҳазор ҷойи кории нав таъсис ва сатҳу сифати зиндагии мардум боз ҳам баланд бардошта шавад. президенти кишвар муҳтарам Эмомали Рахмон дар идомаи суханронӣ таъкид доштанд ки бунёди роҳи мошингари ваҳдат роғун Нуробод Рашт лахш бо дастгири шарикони руш ҳанӯз соли 2005 оғоз гарда дар доираи лоиҳаҳои сармоягузорӣ беш аз 310 километр роҳҳои дорои аҳамияти байналмилаливу ҷумҳуриявӣ ва 138 километр роҳҳои маҳаллӣ ба маблағи умумӣ 1.9 миллиард сомонӣ сохта ба истифода дода шудааст. дар даврони истиқлол аз ҷониби пешвои муаззами миллат муҳтарам Эмомали Рахмон дар доираи амалӣ кардани сиёсати коммуникатсионӣ ба бунёд ва таҷдиди роҳҳоу пулҳо дар водии Рашт таваҷҷӯҳи ҷиддӣ равона карда шуд. яке аз лоиҳаҳои стратегӣ ҳаётан муҳим барои Тоҷикистон сохтмон ва навсозии шоҳроҳи Душанбе Рашт Лахш саритош мебошад, зеро он барои диверсификатсияи шароёнҳои нақлиётӣ ва умуман аз бомбаси коммуникатсионӣ берун кардани кишвари мо нақши муассир гузошт. мардуми минтақаҳои кӯҳистонии водии Рашт хуб дар ёд доранд ки қабл аз сохтмони чин роҳҳои мунфарш ва васеъ бо чӣ азоб ва азияте ба маркази шаҳри Душанбе сафар мекарданд ва чӣ мушкилотро мутаҳаммил мешуданд. хушбахтона баъд аз сохтмони роҳҳо имрӯз мардум бо осонӣ ва бо суҳулат метавонанд дар вақти хеле кам аз қабл ба маркази ноҳия бираванд, ба маркази ноҳияҳои якдигар бираванд ва мушкилоти худро ҳал кунанд. ин ман фикр мекунам ки аз дастовардҳои хеле хуби даврони истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон аст. роҳ инсонҳоро ба ҳам наздик мекунад, ваҳдатро дар байни мардуми минтақаҳои ҷумҳурии Тоҷикистон ба вуҷуд меорад.
ساختمان و نوسازی این شاهراه در دوره 3 مرحله اساسی عملی کرده شد. تطبیق مرحله یکم این لایحه که نوسازی قطعه وحدت آبیگرم سال 2005 آغاز یافته بود. در این مرحله در طی 3 سال 75 کیلومتر شاهراه و 77 کیلومتر راههای محلی با مبلغ‌های قرضی امتیازناک بانک آسیایی رشد، خزینه کشورهای صادرکننده نفت و سهم حکومت تاجیکستان نوسازی شد. مرحله دوم کار سال 2007 آغاز یافته تا سال 2011 در دوره آن 73 کیلومتر شاهراه و 56 کیلومتر راههای محلی در ناحیه‌های نوروباد، رشت و تاجیک‌آباد نوسازی شده. در موضع بلندکوی قرمک ناحیه لخش در مسافه 8.6 کیلومتر راه نو تا سرحد قرقیزستان ساخته شد. من شهید محمد شریف ساکن ناحیه نوروباد همچون راننده اویدی راههای автомобилгард амро гуфтани ҳастам ки пеш вақт мо то маркази шаҳри душанбе қариб то 10 соат роҳ мерафтем. айни замон бошад 2-3 соат роҳро тай карда аллакай дар маркази шаҳри душанбе мешавем. тамоми мардуми ноҳияи нуробод шукронаи сулҳу ваҳдатро мекунанд. айни замон сохтмон аз мавзеи оби гарм то ноҳияи нуробод аллакай корҳои сохтмонӣ оғоз гарида истодаанд. تطبیق مرحله سیوم و لایحه کارهای علاوگی مرحله دوم با خرج 101.5 میلیون دلار آمریکایی سال 2007 آغاز یافت. در دوره آن 114 کیلومتر شاهراه و 45 کیلومتر راههای محلی نوسازی کرده شد. من خضردینو صابرجون اعظمویچ ساکنی دهه گردنگاه جماعت خاندان ناحیه نوروباد میباشم. عین حال ما به طرف ناحیه‌های لخش سفر داریم. شکرانه از آن میکنیم که ما با چنین راههای تخت و هموار رفته ایستاده‌ایم. پیش از همه مناتداری خود را به جناب عالی میرسانیم که با ما رانندگان چنین راههای تحت هموار ساخته ایستاده است. یعنی حال اینا با تشبث جناب عالی انا راه نوی دوشنبه آبیگرم نوروباد به استفاده داده می شود. در چارچوب تطبیق لایحه نوسازی راه دوشنبه نوروباد رشت لخش سریتوش با خرج 490 میلیون سومانی 265 کیلومتر شاهراه، 137 کیلومتر راههای محلی و 20 پل موجوده نوسازی شده، 19 پل نو ساخته شد. نظری دالجان ازامویچ توکین نویای رشت از شهر دوشنبه به نویای رشت اول می اومدیم 6 ساعت 7 ساعت می اومدیم، حضورش ده 3 ساعت جایش میاد 2.5 ساعت. خیلی بهتر شده است راهو. من شیرعلی اسلام ساکنی ناحیه توچک‌آباد. من خوشبختانه این سحر به شهر دوشنبه سفر کردم. عین حال با از دوشنبه به خانه میگردم. شکرانه میکنیم که چنین دولتی تنج آسوده داریم. شکرانه از پیشوای معظم ملت میکنیم که چنین راهو برای ما ساخته به استفاده دار. یک مثال کوتاه میارم که چون که دوره دانشجوییم در همین راه در 5 روز به شهر دوشنبه میرسیدم. انا امروز خوشبختانه سحر خانه برآمدم با بگاه در خانه میرسم. من عظیم دلرجان استقامت کننده ناحیه رشت. من خودم شخصا تاکسی ام دوشنبه و غرم. روزش در 2 بار 3 بار میریم میبینیم طرفی دوشنبه رشت. یگان مشکلی نیست، همه آبادی همه زیبایی. باعث تذکر است که در دوره لایحه راه دوشنبه نوروباد رشت لخش 2 پل بزرگ نیز مورد استفاده قرار داده شد. 27 اکتبر سال 2008 با حضور پرزیدنت کشور محترم اماملی رحمون، سفیر چین در تاجیکستان و نماینده دائمی بانک آسیای رشد در تاجیکستان در موضع لنگر شاه ناحیه تاجیک‌آباد پل عظیم درازیش 210 متر و پهنایش 10 متر مورد بهره برداری قرار داده شد. اقتدار باربرداری این پل بزرگ 80 تن را تشکیل داده با صرف 18 میلیون سومانی بنیاد یافته است. سرور دولت محترم اماملی رحمون ضمن ملاقات با بیناکاران و اهالی ناحیه تاجیک‌آباد برای در مهلت مقرر شده و با صفت بلند انجام دادن ساختمان این پل بزرگ اظهار سپاس نمود و پیشنهاد کرد که پل وحدت نامیده شود. خود همان روز پرزیدنت کشور محترم اماملی رحمون در جماعت دهات هیچبارک ناحیه رشت یک پل نو 226 متره را که این دهات را با شاهراه می‌پیوندد مورد بهره برداری قرار داد. اقتدار باربرداری این پل 30 تانه بوده با خرج 10 میلیون و 400 هزار سومانی بنیاد یافته است.
با همین مبلغ همچنین 14 کیلومتر راههای محلی نیز نوسازی شدند. باید تذکر داد که درازی راه دوشنبه رشت لشت سریتوش 350 کیلومتر بوده. برای ترمیم و نوسازیش 177 میلیون دلار آمریکایی یا خود 840 میلیون سومانی مبلغ صرف کرده شد. راه و پل‌ها همچون شاهرگ اساسی هر یک کشور عامل مهمترین رشد اقتصادی و اجتماعی محسوب یافته، توسط آنها روابط داخلی و بین المللی گسترش می‌یابند. مشکلات رفت و آمد، داد و گرفت و حمل و نقل آزاد مال و محصولات آسان می‌گردد. اینچنین آنها برای پیوند و گسترش فرهنگ و مدنیت خلق و ملت‌های گوناگون خدمت بی‌نظیر را به انجام می‌رسانند. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون در شهرک دربند ناحیه نوروبод با کارهای ساختمانی باغ فرهنگی فراغتی ناحیه آغاز بخشیدند. در مرحله یکم تطبیق لایحه باغ فرهنگی فراغتی ناحیه نوروبод در حدود انشاء بنیاد مجسمه شاه اسماعیل سامانی با بلندی 10 متر، نشان دولتی با بلندی 28 و پرچم دولتی با بلندی 48 متر به نقشه گرفته شده است. گزارش در این خصوص. هفتم ایون اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون در شهرک دربند ناحیه نوروبод با کارهای ساختمانی باغ فرهنگی فراغتی ناحیه آغاز رسمی بخشیدند. باغ فرهنگی فراغتی ناحیه نوروبод در اساس دستور و هدایت‌های همیشگی سرور دولت محترم امامعلی رحمون در مساحت 12.6 گکتار زمین بنیاد کرده می شود. در اساس لایحه کارهای ساختمانی در انشاءات معاصر فرهنگی فراغتی در ناحیه نوروبод در دو مرحله عملی گردیده. مرحله اول آن تا جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان مورد استفاده قرار می گیرد. لایحه انشاءات خوشطرح و زمانوی از جانب پژوهشگاه لایحه کشی جمعیت سومی کشاده شهر آفر تهیه گردیده با خرج 37.8 میلیون سومانی بنیاد کرده می شود. در مرحله یکم تطبیق لایحه باغ فرهنگی فراغتی ناحیه نوروبод در حدود انشاءات بنیاد مجسمه شاه اسماعیل سامانی با بلندی 10 متر، نشان دولتی با بلندی 28 و پرچم دولتی با بلندی 48 متر به نقشه گرفته شده است. همچنین در مرحله یکم کارها ساختمان 12 فواره، حوض آبگیری، گذراندن خطهای مهندسی آب نوشاکی، کاریزی، انتقال برق به استفاده داده می شود و یک قطار تدبیرهای دیگر سازندگی نیز عملی می گردد. اثنای شناسایی پیشوای ملت محترم امامعلی رحمون با لایحه انشاءات بنیاد شونده در حدود باغ فرهنگی فراغتی ناحیه نوروبод اطلاع داده شد که برای بنیاد پرچم و نشان دولتی مصالح ضروری ساختمانی در بازه مادی تکنیکی جمعیت دارای مسئولیت محدود رمز وحدت الکی پورا دسترس گردیده با مقصد آماده نمودن مجسمه شاه اسماعیل سامانی هیکل‌تراشان و متخصصان ورزیده جلب شدند. بنیاد با استفاده دادن پرچم و نشان دولتی و مجسمه نخستین اساسگزار دولت تاجیکان در مرکز ناحیه نوروبод در راه تربیت جوانان و نورسان در روحیه وطن دوستی و خویشتنشناسی و بیدار ساختن افتخار ملی در ضمیر آنها تکانی تازه میبخشد. فرمایشگر انشاءات خوشطرح و زمانوی در ناحیه نوروبод مؤسسه دولتی مدیریت منطقه زیر آبشونده نیروگاه برق آبی راغون بوده کارهای پیمانکاری را جمعیت دارای مسئولیت محدود رمز وحدت به عهده دارد. باغ فرهنگی فراغتی ناحیه نوروبод در اساس دستور هدایت‌ها به واسطه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون با استقبال جشن 30 سالگی استقلال دولتی ساخته می شود. مؤسسه دولتی مدیریت منطقه زیر آبشونده نیروگاه برقی آبی راغون به حیث فرمایشگر قبول گردیده است و ما کارمندان کوشش می نماییم که تمام کارهای ساختمانی را به صفت بلند و در مهلت معین گرده به انجام رسانیم. بنیاد باغ فرهنگی فراغتی در دو مرحله عملی می گردد. با استفاده دادن مرحله اول انشاءات فرهنگی فراغتی در جشن 30 سالگی استقلال دولتی یک تحفه ارزشمند برای ساکنان و مهمانان ناحیه نوروبод می باشد. در مرحله دومی کارهای ساختمانی برابر فراهمسازی دیگر اینفراستراکچورها بنیاد میدانچه‌های ورزشی نیز به نقشه گرفته شده است که برای جلب ساکنان به سالمگردانی و آب و تاب بدن مساعدت جدی خواهد کرد. در باغ برای استراحت و فراغت ساکنان و مهمانان تمام شرایط ضروری فراهم می‌گردد.
با مقصد رعایت تکنولوژی اجرای کارهای بتونی و دسترس نمودن تمغه ضروری بتون استحصال شونده در رفت کارهای ساختمانی، باغ فرهنگی فراغتی ناحیه نوروباد زواد خرد استحصال بتون با اقتدار 250 متر مکعب در یک شبانه روز پورا به کار درآورده شده است. برای جوابگو بودن به طلبات معیارها و قاعده‌های عمل کننده ساختمانی، مؤسسه دولتی مدیریت منطقه زیر آب شونده نیروگاه برق آبی راغم با آزمایشگاه خدمات نظارت دولتی در ساحه ساختمانی، کمیته معماری و ساختمان نزد حکومت جمهوری تاجیکستان شرطنامه دخلدار به امضا رسانیده مسائل ساختمانی ضروری تنها بعد از به دست آوردن خلاصه مثبت برای استفاده در بنیاد انشاءات اجازه داده می شود. در جریان کارهای پیمانکاری و وصلگری 3 نفر متخصصان محلی با جای کار و معاش خوب فرا گرفته شده زیاده از 10 عدد تکنیکی مخصوص پر اقتدار به کارهای ساختمانی جلب گردیده است. ما ساختمانچیان جمعیت دارای محصولیت محدود رمز وحدت در باغ فرهنگی فراغتی ناحیه نوروباد کارهای پیمانکاری را به ذمه داریم. در اساس هدایت‌های سرور دولت محترم امامعلی رحمان کوشش می‌نماییم که کارهای ساختمانی را با صفت بلند و در مهلت معین شده به انجام رسانیم. شکرانه فضای صلح و آرامی کشورمان را میکنیم که برای ما شهروندان تمام شرایط و فعالیت کاری را در وطن خودمان فراهم آورده است. برای اجرای کارهای ساختمانی تمام شرایط مهیا است. سرور دولت محترم امامعلی رحمون ضمن صحبت با ساختمانچیان و مسئولان لایحه جهت استفاده پوره از امکانات و شرایط موجوده برای با سطح و صفت بلند و در مهلت معین گردیده به استفاده دادن این انشاءات مهم برای ساکنان و مهمانان ناحیه نوروباد دستور و هدایت‌های مشخص دادند. در ناحیه نوروباد به استقبال جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان بنیاد به استفاده دادن نزدیک 250 انشاءات در ساحه‌های گوناگون به نقشه گرفته شده است که علاقه قسم بیشتر آنها مورد بهره برداری قرار گرفتند. با استفاده داده شدن مرحله اول لایحه باغ فرهنگی فراغتی در شهرک دربند باز یک تحفه ارزشمند دولت و حکومت مملکت در روزهای تجلیل از این جشن بزرگ ملی و سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی برای ساکنان و مهمانان ناحیه نوروباد خواهد بود. امروز اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون در ناحیه نوروباد با راهبران و فعالان ناحیه‌های وادی رشت ملاقات صمیمی و سازنده دایر کردند. هدف ملاقات شناسایی با وضع کارها در ناحیه‌های منطقه، رفت اجرای دستور و سپارش‌های پرزیدنت و حکومت جمهوری تاجیکستان و جریان آمادگی به جشن عمومی ملی 30 سالگی استقلال دولتی میباشد. مورد ذکر است که طبق نقشه کارهای بنیادکاری و آبادانی در همه ناحیه‌های وادی رشت یعنی ناحیه‌های نوروباد، رشت، تاجیک‌آباد، لخش و سنگوار در مجموع ساختمانی بیش از 1100 انشاءات استحصالی و اجتماعی با مبلغ عمومی زیاده از 240 میلیون سومانی پیش بینی گردیده. تا امروز کارها در 760 انشاءات به انجام رسیدند. این نشان دهنده 69% نقشه را تشکیل می‌دهد. سرور دولت محترم امامعلی رحمون با در نظر داشت آنکه تا جشن تماما مهلت کم مانده است، راهبران مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه‌های منطقه را وظیفه‌دار کردند که اهالی ناحیه‌ها را هدایت نمودند که جهت اجرای پوره نقشه تصدیق شده تدبیرهای ایلاوگی اندیشم. حکومت مملکت طی دوران صاحب استقلالی برای آبادانی ناحیه‌های وادی رشت تمام امکانیت‌ها را سفربر کرده این روند را تا امروز ادامه داده ایستاده است. در نتیجه چنین دستگیری و غمخواری‌های سیمای ناحیه وادی حالا به کلی دیگرگون شده است. پرزیدنت مملکت محترم امامعلی رحمون راهبران و مسئولان و فعالان را وظیفه‌دار کردند که مردم را به کارهای آبادانی و هر یک خانه و کاشانه، محل زیست، کوچه و خیابان و شهرک و دهات اینچنین صرفه و سرشته‌کاری هدایت و سفربر نمایند. در آخر سرور دولت محترم امامعلی رحمون با اطمینان ابراز داشتند که مردم وطن دوست و سازنده و بنیادکار ناحیه‌های وادی رشت برای باز هم آباد و زیبا گردانیدن دیار خود، سرزمین اجدادی و تحکیم پایه‌های دولت صاحب استقلال خویش و استقبال سزاوار جشن بزرگ ملی 30 سالگی استقلال دولتی سعی و تلاش بیشتر خواهند کرد. موضوع دیگر، گروه کلانی هیئت هنرمندان از جمهوری ازبکستان با آن که سرایندگان، نوازندگان و دیگر نمایندگان صنعت و هنر این کشور شاملند با مقصد اشتراک در برنامه فرهنگی شام دوستی به تاجیکستان تشریف آوردند. در فرودگاه بین المللی دوشنبه مهمانی کشوری به مد دوست و برادر و رهبریت وزارت فرهنگ جمهوری تاجیکستان و دیگر شخصان مسئول استقبال گرفتند. شرح بیشتر در گزارش همکارانمان.
ҳайати беш аз 100 нафараи ҳунармандони ҷумҳурии Узбекистон барои иштирок ва ҳунарнамоӣ дар барномаи шоми дӯстӣ ки ифодагари дӯстиву бародарӣ байни тоҷикону узбекҳо ва густариши равобити байни ду давлат мебошад ба Тоҷикистон ташриф оварданд. меҳмонони кишвари ба мо дӯсту бародарро бо нону намак ва садои наю карнай роҳбарияти вазорати фарҳанги ҷумҳурии Тоҷикистон ва дигар шахсони масъул дар фурудгоҳи байналмилалии шаҳри Душанбе пешвоз гирифтанд. бояд гуфт ки дар доираи сафари расмии президенти ҷумҳурии Узбекистон Шавкат Мирзиёев ба ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Душанбе консерти тантанавии шоми дӯстӣ бо барномаи рангину пурмуҳтавои аҳли фарҳангу санъати ду кишвар ки тараннумкунандаи дӯстии мардумони Тоҷикистону Узбекистон мебошад баргузор хоҳад гашт. баргузории консерти устодони санъати Тоҷикистону Узбекистон таҳти унвони шоми дӯстӣ намунаи беҳтарини ҳамкории фарҳангӣ байни ду давлат маънидод мегардад. мавриди зикр аст ки муносибатҳои ду мамлакат ба шарофати кӯшишҳои сарони ду давлат муҳтарам Эмомали Рахмон ва муҳтарам Шавкат Мирзиёев густариш меёбанд. бинандагони азиз, ин буд нашри навбатии барномаи иттилооти навид. шуморо бо дигар хабаргузоришҳо дар нашрҳои баъдӣ ошно хоҳем кард. То боздид.